رحیم خان نیازی ہے جی، مجید خان نیازی ہے، احمد علی اولکھ صاحب ہن پئے، اکرم سامٹیا ہن پئے، شہاب الدین خان سیہڑ صاحب ہن پئے، بھٹی گروپ ہے پیا۔ تیکوں میں 2 کنال زمین اپݨی ݙیساں، توں ویچ تے ٻچے دا علاج کروا، میں اتنا پھڑ سڳدا۔ تیݙا بھلا کرے، توں زمین میݙے ناویں نہ کرا تے ہے حکومت دے طرفوں سوالیہ نشان۔ سوالیہ نشان۔ جو او تیݙا علاج چا کراوݨ تے دیر کائنی ہے نا؟ ہاں، میکوں اپݨی جند پیاری ہے۔ ہاں، بالکل، جند تیکوں پیاری ہے۔ ہر کہیں کوں تاں پیاری۔ اے اساں جݙاں مظفر ڳڑھ ڳئے ہاسے ڈاکٹر اسلم شیخ کولوں، تے میں اوکوں آکھے، ڈاکٹر صاحب، میکوں ویڈیو بݨاوݨ ݙے، میݙے لیے دے وچ ٻئے وی ٻچے ہن، تے میݙا وی اویس ملک ہے۔ جیلے او ٹھیک تھی ویسی نا میݙا اویس ملک، یا او ٻچے ٹھیک تھی ویسن، اوندا کوئی میعاد ݙے یا مدت ݙے، 10 لکھ گھندے، 5 لکھ گھندے، 4 لکھ گھندے، او تھیلیسیمیا دے ٻچے دا علاج ٻیٹھا کریندا۔ تے یا میعاد ݙے سال یا ݙو، ٹھیک ہے۔ اوں آکھیا ایں نہ ویڈیو نہیں بݨاوݨی، اپݨے او سنت تے دوائی کرنی، لہذا ایں نہیں ہوندا رہندا۔ اوندے بعد ساکوں عبدالعزیز بھائی ملا ہا، جئیں آکھا ہا، مطلب گھن ڳیا، ساکوں کھاݨا شاݨا کھوایا ہاسی، ولا ساکوں بس دے وینا۔ تے خیر، او گھر دے آنے تے رابطے رہ ڳئے، بھئی پہنچ ڳیا تے خیر میرے کونا۔ تاں اوندی ہمت کوں سلام، جرات کوں سلام، نہیں بھائی جان، ساکوں تیݙی زمین نہیں چاہیدی تے نہ ساکوں تیݙی ایہ چاہیدی ہے۔ تیݙا ایہ جذبہ سلامت رہوے، اللہ پاک تیݙے ݙتے نال ہو ڳیا۔ جݙاں وی کریسی، اے حکومت دا کم ہے، کنال ݙو دا کم نہیں۔ کیا اویس ملک؟ میں ویڈیو لیندا پیا، تساں ویڈیو ݙیکھو۔ ہاں، میں ویڈیو لیندا پیا، ݙیکھو تساں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سنگت، ملک اویس ساݙے چھوٹے بھائی ہن، چھوٹا ٻچہ ہے، ساݙا بھائی ہے۔ اللہ پاک اوکوں صحت کاملہ عطا فرماوے۔ ڳالھ اے سنگت، اڄ میں انہاں لوکاں دے مدنظر ڳالھ رکھݨا چاہنداں جیرھے صاحب جائیداد ہن، جیرھے صاحب حیثیت ہن۔ رحیم خان نیازی ہے جی، مجید خان نیازی ہے، احمد علی اولکھ صاحب ہن پئے، اکرم سامٹیا ہن پئے، شہاب الدین خان سیہڑ صاحب ہن پئے، بھٹی گروپ ہے پیا۔ انہاں ساریاں دے مدنظر میں رکھݨا چاہنداں کہ تہاݙا ٻچہ ہووے ہا تے تساں دا علاج نہ کرواؤ ہا، ضرور کرواؤ ہا۔ تے اگر تساں ہک 10، 10 لکھ روپے ݙیو چا نا، تے تہاݙی جان تے کیڑھا اثر ہے؟ جتنے وی علاقے دے تساں زمیندار ہیوے، سیاست تے کروڑاں روپے خرچ ݙیندے ہوئے، غریب ٻچے تے خرچ نہیں کر سڳدے۔ اللہ تہاکوں ہدایت ݙیوے۔ ایندے بارے سوچو، ٻچہ ہے، تہاݙی قوم دا ٻچہ ہے، تہاݙے علاقے دا ہے۔ نالے اساں وی تہاݙے سپورٹر ہیں، وی معزز حکمران شہر دا ہاں۔ تے میں ملک کوں ہک ڳالھ کرݨا، میں اللہ کوں حاضر ناظر کر کے نبی آل محمد دے صدقہ، میں وݙا زمیندار نہیں، میں صاحب جائیداد نہیں، میری جو وی ہے، توں میرے نال رابطہ کر، اڳے وی رابطے چ ہیں، میں انشاءاللہ تیکوں میں 2 کنال زمین اپݨی ݙیساں، توں ویچ تے ٻچے دا علاج کروا، میں اتنا پھڑ سڳداں۔ باقی اے سوشل میڈیا تے 100، 200 روپے والا جیڑھا نا مشورے میکوں اچھے نہیں لڳدے۔ بھائی جان، نہ میکوں شہرت دی ضرورت ہے، نہ میں ایݙا وݙا بندہ ہاں۔ غریب عاجزی جیہا بندہ ہاں، اتھیں رہ ونڄݨی ہر شے دنیا کائنات دی۔ میں اجر اللہ آہدا ٻیٹھاں، اللہ کوں گواہ بݨا کے آہدا ٻیٹھاں کہ توں میرے نال رابطہ کر، میں تیکوں زمین نویں آکھیں، پہلے نویں۔